دبداب درون تفصيل مقولم 18 عام تمرت منجس إثيوبيا أبكبابتات رايان اندباغنان دبداب درون كمز فصمة تغليتو أبزا بحري زتمت النا تنفحه قبل لالو مرب حقو حركت زبتخه يبلالو ولدوي فلت يترتاخب ألف حركة تنفيا زخدت فيدل ايه صحيفة يبلالو ولدوي زانتو زبرخ أبركتو جبها زخبرا بتاريخ في درم مزحفة تفتري حرخرخ منجستي إثيوبيا لومي علت 18 وري 10 عام تمرت أب زوادو تجري ورد ريا عزبو طابيا جنة دبداب درون فطيمو تي دبداب درون زورد قدات جنزاجيد أين صرن أو زخذ ساعات زي لتسمع زينا لومي علت نحاس 18 قلت شيء 18 عام تمرت نقو ساعات 350 كبابي حيل آير إثيوبيا أب كبابي دباغنا زركت بوتا متقعتي درون كان زفتسمة تحب متقعتي تفصيمو الله أب رايا نا أب بقى درون انت الياس نمنتاي تصرر درون زي تمصو نمنتاي بتصرر درون زي تكالخلو لنا سلام فتواتن كبرات متخاتلتي ببزلكم سلام تعنا رهوا انداتمنقلكم أبناء لما عنتم دمنا دما أب محبرة ميديا أزيوم أزرب ساعاتن حدش حبريتاتن حجركم قريبا لكم نز channel سبسكرايب زي كوركم حدش بيت سمتان لكم سبسكرايب بمقار أزي فيديو زمان أبوزع سمن تانك بازح لايك بمقار جمرو أب كرنا أفريكا أب إيرترا تغراين بزعبات صمرو أب سودان زلو حدش معالتاتن أب إثيوبياون انتا يبهالو زبل زعباتات حيزنا خنقربينا حدشي وتادراوي بوليتيكاو تنتنا كنتنا نز channel جن سبسكرايب بمقار جمرو أستفتواتن كبرات نتغطاتلتي كلمنا مدبنا مخدنا 3000 سبسكرايبر ملينا لنا أزي بتعمل دامسكنكو كتسالو وعزنا دمان أب 5000 سبسكرايب كغونيو سبسكرايب قورو فتواتن كبرات نتغطاتلتي أستي نمدبنا كبلكم حوات بحري زتمت النا تنفحه قبل لالو مرب حقو حركت زبتخه يبلالو ولدوي فلت يترتاخب ألف حركة تنفيا زخدت فيدل ايه صحيفة يبلالو ولدوي زانتو زبرخ أبركتو جبها زخبرا بتاريخ في درم مزحفة تفتري حرخرخ هزباو من العقال قدي انتفادا زفشل دليت فتحتنا وحدة من في التاريخ انت تدلي ووشت ولدا دقا فتح وانبر ما أسرح كيدا مسواءة خبيره مخالف مخدا سندوي ولدوي مسواءة طاهر سالم كدان غفلو أما قهار قدلي موبا إز تغفلو تاريخ فايد عواتن تزي تلليو وعلو حدا مسكرم مجواين تتدليو مقابرات هلال أبراهام تولدن من كتكات مريتي أب أنبات قباري سوراي تعقينو كوشت فحفه شعبياس السيرو الفئلا فانابس نحمدو قزيمو ببرهاو تانات النت فيدلاتو الجيبو فيدلت أقيمو تلختا مخالف مو ما أصل أختمو قد لننا تنت تغام دمدمتا حدش قد لحاتيتو مخالف حلمتاتا حدش قدل تفتيرو مقدام فيدلاتا أبسيو زفلم ناي ولدهوي معبل نغاس عظم عيني ورساي سمو همبل ولدهوي شمت نبري بنتاس محلخا ولدهوي دلاي في دلو أب عدب برخا حقفديو قدفو كغيل زي كال حنقوق دناقوه أب كوحيخ شكل برخا حديرو زرزرات بتقلل كم من قاق حراقت في دلوخ من تل داويتي ولدوي ورساي ندوباتو نقول ياد زفن كله دويلو عبرستو
قديمي ولدوي رأسن رأس قلن فدل را حدينو 4 تزأكلن حبر بانديرون سمهاجرون ناب حدل جيبوان فدلات إيرترا مزازم جيرولن كمزي غدانا ولدوين إيرتران سريحنا زاتنا يا بيتنا يا ذا السفرة امني زقبلنا يلن ناتنا يا كل ملا مسرت بوتاتنا ولدوي زغالا معرفات قدليو 4 في دلا وفيروي ملسنيو ايرترايز دفرا روح الاف دكايو روح الزابانديرا قطبوي قوين عكينوي لقسن بلعي قسعن سجيبوي كنبن قبوي جيريلو مال السايحاتتن حتيني محلنا انا نولدوين عقلي ودفعنا طعينان وقؤنان إيماننا يتحزنان معتبنا يبتخنان قطري سبسبنا يوننا يدخمنا عقن هقري ومزمرنا كلنان نخدنان زلنان مقلا أبعدن سدتن متقعتي تفصيمو الله أب رايا እና أب እንደባጉና ዝባሃላ ከባቢ አጋጣሚ እንደባጉና እኮ መድፍዑን ይባላል ወይ በአብራያ ግን ናይ መድፍዕ ናይ ድሮን ጥቃዓት ወይ ደሞ ደብዳብ ተካሂዷል ኦሬዲ አይ መሐመድ ናሙሉ ኺናቱን ከምርሕ ስለዝኽእል بحصير ግን እተውሽ ተዓድ ዘሎ ባንዳ ብዘይ መጥፍኡ አው ኮይን ናጠቆመ አው ዚለካ ናበለ ሰራዊትና ዝርኮ ዋላ ስቲል ሰራዊት ኮይኖም ዝገብርዎ ዘለው ሁሉ ይዝፈልጥ መንግስት እርምጃ ይወስድን ዘሎ وراد أبي محمد بكا تخينات جمير وي كينات تجمري بأبي محمد كينات تجمري صني حلو خاوز جمر سبب حزبي ناتود كسام عزي خا خمزي الكا تصبن دعي أنا أيدنو دبداب درون تفصيم علومات شمونتن حساتاشن 18 ዓመተ ምህረት መንግስት ኢትዮጵያ አከባብታት ራያን እንዳባጉናን ደብዳባ ድሮን ከምዝፈጸመ ተገሊጹ አብዘባ ደቡብ ትግራይ ወረዳ ራያ አዘቦ ጣቢያ ገነቴ ሰፈጸመ ኮይኑ አብ እንዳባጉና ድማ ፍሪ ቦታ አድገቡ ሰፈጸመ ከምዝኾነ ሰረኸ ሓበሬታ የመላኽት መንግስት ኢትዮጵያ ሎሚ ዕለት 18 ወርሒ 12 2018 ዓመተ ምህረት አብ ዘዋድሩ ትግራይ ወረዳ ራያ አዘቦ ጣቢያ ገነቴ ደብዳብ ድሮን ፈጺሙ እቲ ደብዳብ ድሮን ዛውረደ ጉዳት ግን ዛጊድ አይነጸረን ከኢትዮጵያ የተነሳ ድሮን በትላንትናው ዕለት በሱዳን ጦር ተመቶ ወድቋል። ለምን ከኢትዮጵያ የተነሳ ድሮን ወደ ሱዳን እንደገባና የድሮኑን ስም ነግራችኋለሁ። የኢትዮጵያ መንግስት ለአርኤስኤፍ ከኤምሬትስ የሚመጡ መሳሪያዎችን ከማቀባበል ጀምሮ አገር ውስጥ ትሬኒንግ እስከ መስጠት ድረስ ያሉ ስራዎችን ይሰራል። ከዛም አልፎ ደግሞ ከኢትዮጵያ ተነስተው ወደ ሱዳን ወታደራዊ ዘመቻዎችን እንዲያደርጉ ይፈቅድላቸዋልና አሁን በቅርቡ ከዚህ ከኢትዮጵያ ተነስተው በፈጸሙት ጥቃት ሱዳን ላይ ኩርሙክና ጌሳን የተባሉ ከተማዎችን የአርኤስኤፍ ወታደሮች ተቆጣጥረው ነበር። ለዚህም አጸፋ ምላሽ ለመስጠት የሱዳን አየር ኃይል የኢትዮጵያን አየር ክልል ጥሶ በመግባት ቤንሻንጉል ጉሙዝ ላይ አንድ ካምፕ ላይ ጥቃት ያደርሳል። በደረሰው ጥቃትም አትሊስት 3 የኢትዮጵያ ወታደሮች ሲገደሉ ከአርኤስኤፍ እና ከኤስፒኤልኤም ወታደሮች የሞቱት ምን ያህል እንደሆነ ማጣራት አልቻልኩም። ከዛም በኋላ ከአሶሳ ወይም ከባህር ዳር ግን ሞስት ፕሮባብሊ ከባህር ዳር ድሮን ይነሳል ማለት ነው ወደ ሱዳን ሄዶ አጸፋ ምላሽ ለመስጠት። ይህ ድሮን ወደ ሱዳን በሚገባበት ጊዜ በሱዳን ኤር ዲፌንስ ተመቶ ይወድቃል ማለት ነው። ከዛ በኋላም ደግሞ እንደገና ሁለተኛ ዙር የሱዳን አየር ኃይል ሌላ ድሮንን በመላክ ወደ ኢትዮጵያ አየር ክልል በመግባት
ሌላ ጥቃት ፈጽሟል። ይሄ ጥቃት ምን ያህል ጉዳት እንዳደረሰ ማወቅ አልቻልኩም። ድሮኑ ደግሞ ሌላ የትኛውም ሳይሆን የግብር ከፋዮች ናይትሜር የሆነው አኪንቺ ነው ማለት ነው። የግብር ከፋዮች ቅዠት ያልኩበት ምክንያት ይሄ አንዱ አኪንቺ ድሮን 30 ሚሊዮን ዶላር በላይ ሊያወጣ ይችላል። ስፔሻሊ ደግሞ ይዞት የወደቀው ማሜል የተባለ ከ85000 ዶላር በላይ ያንዳንዳቸው የሚያወጡ ቦምቦች አሉ። አንዱ ድሮን እስከ 12 ድረስ መሸከም ይችላል እና እነዚህን አንድ ላይ ስናደርጋቸው 5 ቢሊዮን የኢትዮጵያ ብር በላይ ሊሆን ይችላል ማለት ነው። እርግጥ ይሄ ድሮን ከኢትዮጵያ ይነሳ እንጂ አክቹሊ የኢትዮጵያ መንግስት የገዛው ድሮን ይሁን ወይም ዩኤኢ ባህር ዳርና አሶሳ ያስቀመጠቻቸው የራሷ ድሮኖች ሆኖ የታወቀ ነገር የለም። ምክንያቱም ከዚህ ጋር አምስተኛው ነው ይሄ ከኢትዮጵያ ድሮን ተነስቶ በሱዳን ተመቶ ሲወድቅ ማለት ነው። ቁምዶ መልስ መሃብ ምጅማሩ ዝብል ብክልተ መንገዲ ፈሊና ክንሪኦ ኢና። እቲ ሓደ ጽምዶ ንኩሉ ጽምዶ እንዳተባሃለ እናበለ ዘለፋልፍ ዘሎ ፀረ ግፍዓውያን ዝኾነ ውዳበ እዩ። ኣብ ጽምዶ ውሽጢ 9 ድርጅታት ከም ዘለው እንዳገለጹ ነይሮም መራሕቲ ናይ ጽምዶ ብፍላይ መራሕቲ ትግራይ ዶክተር ደብረጽዮን ባዕሉ ኣብ ጽምዶ ውሽጢ ክንደይ ውዳበታት ከም ዘለዋ ብደንብ እንዳገለጸ ነይሩ እዩ። ዘመነ ካሴ እውን ፓርሻሊ ገሊጹዎ እዩ ዝብል እምነት ኣለኒ። መነመንዮም ኣብ ጽምዶ ዘለው እቲ ዝተጀመረ መልሲ መሃብከ እንታይ እዩ ዝመስል ከመይ ጌርና ኢና መልሲ መሃብ ተጀሚሩሎ ንብሎ ዘለና ዝብል ካቕምጠልኩም። ኣብ ጽምዶ ኣብ ኢትዮጵያ ውሽጢ ዘለዋ ብሔራት ናይ ናጽነት ተቃለስቲ ኣለዎን። ብታሕቲ እንተጀሚርና ኦሮሚያ ኣሎ፣ ናይ ኦሮሚያ፣ ናይ ሶማሊያ፣ ናይ ቤንሻንጉል፣ ናይ ጋምቤላ፣ ናይ ዓፋር፣ ናይ ኣገው፣ ናይ ቅማንት፣ ናይ ኣምሓራ ብዓብዩ ትግራይ ኣለዋ። እዚአን ብደንቢ 9 ጽምዶ ፈጢረን ኣለዋ። ህዝቢ ንህዝቢ ርክብ ናይ ሰላም ምንቅስቃስ ናይ ሰላም ፎረም ብብዙሕ መልክዑ ይጽዋዕ ኣሎ፣ ግን ኦልሬዲ ጽምዶ እዩ። እዚኦ ሃገር ውሽጢ ዘለዋ እዩቱ ነጽምዶ ከነ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ንሕና እውን ኣብ ውሽጢ ኢትዮጵያ ስለ ዘለና እስካ ሕጋዊ ዝኾነ ምፍልላይ ዝግበር ስለዚ ተን 9 ኢትዮጵያ ውሽጢ ኣለዋ ኢሎም ዝገልጽዎን ዝነበሩ እዚአን እዩ። ነገር ግን ኣካል ጽምዶ ዝኾኑ ብዝተፈላለየ መንገዲ እናተገለጸ ዝጸንሐ ብስሩ እውን ጽምዶ ክጅመር ከሎም መንጎ ትግራይን ኤርትራን ስለ ዝተጀመረ ኤርትራ እውን ኣላ፣ ሱዳን እውን ኣካል ጽምዶ ዳያ። ሕዚ እቲ ናይ ኢትዮጵያ ውሽጢ ዝበሃል ናይ ዘን ብሔራት ናይ ናጽነት ሓይሊ ኦልሬዲ መልሲ መሃብ ጀሚሩ እዩ። ብኢትዮጵያ ደረጃ ዝግለጽ ዘሎ ኣብ ተፈላለየ ሚድያታት ትርእይዎ ናይ ትግራይ ሰራዊት ናብ ጋሸና ኣትዩ ዝብል እዩ። ናይ ትግራይ ሰራዊት ናብ ጋሸና ኣትዩ፣ ናይ ዓፋር ሰራዊት ቦዚባ እንተሓለፈ፣ ናይ ቤንሻንጉል ሰራዊት ሱዳን ሒዙባ እንተኣተወ ይብሉ። እዚኦም ኣይኮነን ክነግረኩም ደልየ። ሕዚ ናይ ትግራይ ሰራዊት ዝበሃል የለን፣ ናይ ዓፋር ሰራዊት ዝበሃል የለን፣ ናይ ጽምዶ ወይ ናይ ጥምረት ሰራዊት ኮይኑ እዩ ዝኸዘሎ። ኦፍኮርስ ናይ ትግራይነቱ ወይ ናይ ኣምሓራነቱ ክለዓል እዩ ወይ ትርጉመ ይህልዎን ኢለ ኣይኮነን። ንሕዚ ግን ነቲ ናይ ሓባር ፀላኢ ንምድምሳስ ናይ ግድን ምሕባር ምጽማድ ምጥማር ስለ ዘድልዮ ጥምረት ፈጢሮም ዝኸዱ ዘለው ናይ 9 ብሔራት ተወከልቲ እዮም ማለት እዩ፣ መራሕቲ እዮም፣ ናይ ናጽነት ሓይልታት እዮም ማለት እዩ። ስለዚ እቲ ሓይሊ እውን ናይ ናጽነት ሓይሊ እዩ ዝበሃል። ስለዚ ንሶም ይብልዎ ብዘለው እንድሕር ከይድና ናይ ጽምዶ ሓይሊ ኢልና እሞ ንግለጾ ንሶም ዝብልዎ ዘለው ግን ትግራይ ባበዚን ተኣተወትና እከለ ባበዚን ተኣተወና እዩ። ብዋናነት እቲ ናይ ጽምዶ ሓይሊ ግን መልሲ መሃብ ጀሚሩ እዩ ዝብሎ ዘለኹ። እቲ ኢንተንሲቭ ኩናት ኣብ ልዕሊ ትግራይ ዝኣወጆ እቲ ጸላኢ ነዚዩ ማለት ዓጸፋዊ በቃ ድሮን እንተልያስ ንምንታይ ጸረ ድሮን ዘይተምጹ ንምንታይ ብጸረ ድሮን ዘይተከላኸሉልና ነፈርቲ እንተልዩ ንምንታይ ጸረ ነፈርቲ ዘይተዓጥቁ ከምኡ ዘሎ ነገር ይመጽእ መቸም ብዛዕማኻ ይግበር እዩ ንድሮን ብጸረ ድሮን ንነፈርቲ ብጸረ ነፈርቲ ዜና የብልጽግና ስትራቴጂካዊ ድሮን በሱዳን ወሰን
مركبنا إيرترا تجاويد بالحبرية سمعنا بزحات إيرتراويان كمان طعم بزحزن ملكعو ولا قلق هاجروان ميدياتات بايزوي حد اتي اترخبوا حبرية له عيت حبرية يكون اللي بولدي بزحت قلق ناي بنما مراقب الله بنا إيرترا بانديرا جيروم وبنا إيرترا لايسنس جيروم بصرح له أزي بزح جزء من قصة إيرترا وإيرترا نزي عاويلة تريعات له قالي مرس درها بلو قالي عم مسرح ناي مصراي قلله عبزي ناي أصوار ناي متحلف كونتروباند دما قالي ناي بنما مركبات قالي نا أذربيجان مركب بنا إيرترا بانديرا جيروم وبناي كالها هجر إيرترا تريدي كونه بناي كالها هجر بانديرا جيروم قبنا تابز على مسرح أزي إيرتران إشتها هجر سلزخونت دسم عيبلان عماون وصل سلزخونة كمبال خونخل بتحدو قندما ويل articulated زخونة هجر إيرتران نمنجس إيرتران نمخصاص تباهيلو عبزنا يجبر الشبرة عبز جبر ناي زي حجاوي أطوار متحللة نعمنت كم بعل الشباب زقدم ناي بإسلاميست تجبر زنور من قصاصات قلة دايركت نمون جالك خمتي كابسمرا بايدوا خيدا برت على الشباب هيبا من استيرترا قلة بالكستات على كومو توسخي نمجبر تباهيلو استجبر له عبزي ناي تمالي إذا مركب تتحيز على الله بايزوي نبرتنتا ناي باناما مركبيا بنا إيرترا بانديرات خيد نبرتيا فلاج لومي كاب إيباي كتجزوه تغليكم حكيدي بانديرا ناي إيرترا كاب إيباي كتومس تغليها بزح قداسي يكون عم جزء خاون سفية تغليها ስለዚህ ፍላግና ኤርትራ ምግበራ ዋንነታና ኤርትራ አይኮነትን ነታ መርከብ ዝመርሕዋ ነበሩ ካ ደቆ ወፃዩ ህንዳውያን ነሮም ዝተተሓዘለው ዋንነታውን ናይ ሓደ አፓናማ ዝርከብ ሃብታም ሰብ ከም ዝኾነቱን ተፈሊጡሎ መብዛሕቱ እተን መራኸብ ከም ዓይነት መራኸብ ኣብዚ ኢንተርናሽናል ናይ ማይ መስመር ናይ ኮንትሮባንድ ስራሕ ናይ ሂውማን ትራፊኪንግ ከምኡ ናይ ኣጽዋር ናይ ዘይ ሕጋዊ ዝኾነ ሓይልታት ከም በዓል RSFን ካልኦትን ብሕቡእ كم بعل الشباب قالوا أتن بحبوء زي محلال فمراغب يعني أنا تزحزنني إرترا مراغب اللواء أتن مراغبنا إرترا أبني علم ناي ماريتايم بحق استمزقبا مراغبين ناي نقدر مراغب دين وتدرى مراغب تخينين كأب كلي بحرنا إرترا حلو أن جبرا سرحان دزن كام من قصة إرترا ويكأن حيل بحري إرتراي زغوني يكون مركبنا إرترا نحيل نبرتنا تاني حيل بحري إرترا زغونات مركب كابتي إرترا توننو جماجم بحري واسع أبكال ناس أزغونا هاجر كيدا تسحزت مركب يلا أتن بنقدي أبصراحة دلوا لك إثيوبيا حجي عدوات بهال مركب اللاتا إثيوبيا بهال مركب اللاتا كرامرات بهال مركب اللاتهم لالي بلا قلد بهلا مراقب اللوم بناي ماريتايم حجي تمزجيبا أب علم ناي ترانسبورت سرح أبز قربكم أبز حجي زلنا له ساعات أنا باسع كيده كله حنتنا إثيوبيا مركب كرامرات تبل مركب أو حد سعينا عصب أيمن باسع مزعنير إذا حجي مسبتقنا تفللي مستفترة تبقى مستفترة مالتي لذي نساب إنترناشنال إيرترا دسعان سعنة اندحرا اللوان عدت وصلو شارتا يقالو بخندي نتكون كندي سعنو لكا لذي تزواج أكا واغا نايتون من سعنة نحدتون واغا زواج أكا مسن مراخب تسمع معخا سعنكا أخاتهم صنع إثيوبيا تكون تغل نايجوبتو ولا نهندق تكون تغل مستي بوليتيكا مستي متفنا ندرخبو والحانت نقر الله ስለዚህ እዛ መርከብ እዚኣ እንታይ ክብል ደልየ ቶታሊ ናይ ኤርትራ ኣይኮነትን ንብረትነታ ናይ ኤርትራ ኣይኮነትን ተታሒዞም ኣለዉ ክፃረዩ ግን እቶም ተሃዊኽኩምሲ ኣነ ገለገለ ገዛኹም ከተፀልሙ ስትጎዩ በቃ እርዳኩም ኣሎ በቃ ዓድኹም ከተፀልሙ ስትጎዩ ኤርትራሲ ከምዚ ኢላ ተታሒዛ መጀመርያ توم شفاتو كرسنت يوم حيزة معنا تجلبة زخون يكون حدا لو على هاجر دحزة يلن
ነዚ ሞቲቬት ገበር ሓይልኻ በደገሎ እዚ ብኢማራት ገንዘብ ዝተኸፍሎም ቀርሰንቲ ብጀልባ ኸይዶም እዮም ነዛ መርከብ እዚኣ ጨዌማ ናይ ኤርትራ ባንዴራ ስለ ዘለዋ ንናይ ዓለም ኣብ ኤርትራ ዘለዎም ኣተሓስባ ድማ ንኽቕይሩ ዝተፈተነ ፈተና እዩ ነይሩ እዚ ኸኣ ከይተበገሰ ከሎ መንግስቲ ኤርትራ ኣብሽልዎ ኣሎ በርዒኑ ኣሎ እታ መርከብ ናይ ኤርትራ ኣይኮነትን ብቐርሰንቲ ተታሒዛ ደላ ግን ከዓ መንግስቲ ኤርትራ ይኹን ሓይልታት ወይ ናይ ኤርትራ ናይ ፀጥታ ኣካላት ይፈልጥዎ እዮም ኣብ ርእሲኦም እንታይ ከም ተኣልመን ከም ተሓሰበን ማለት ስቂሉ ብዙሓት መራኸቢን ድጭወያ ኣብዚ ናይ ኢንዲያን ኦሽን ብፍላይ ኣብዚ ናይ ገማግም ባሕሪ ናይ ሶማል ወልዎ ዋላ ኣብዚ ናይ ባብ ኤልመንደብ ገለ ኣብ ፊት ንፊት መዓት ናይ ኣሜሪካን እንግሊዝን መራኸብ ከለዋ ይጭወያ ሓንቲ መዓልቲ ግን ናይ ኤከለ መርከብ ከም ዝተገይረ ኣይበሃልን ተዘሪቡ ይፈልጥኒ ንምንታይ ናይ ኤርትራ ኢልኩም ሲ ኣዋውዓዊዖሞ ርዳእኩም ደሎ ኤርትራ ንእሽተይ ዓዲ እኳ ገዚፍ ኢኮኖሚ ዘይብላ ብመርከብ ደረጃ ኸማን ማለት ዘመክሕ ናይ ማሪታይም ዓቕሚ የብላን እኮ ኤርትራ ኣነ ገርመኒ ሕጂስ ኤርትራ መርከብ ተጨውዩ ተታሒዙ ኤርትራ ኣፅዋሩ ሒዙ ኮንትሮባንድ ከይድ ከሎ ገለ ቡ ከብልዋ ከለዉ ሲ ዋው ንምንታይ ኢና ኤርትራ መዓልታዊ ከይን መራኸብ ድጭወያው መዓልታ ብቶም ፒራስ ናይ ሶማልያ ፒራስ መዓልታዊ ሸፋቱ ኣለዉ ባብዕ መንደብ ክሰግራ ከለዋ ትማሊ ነዳዲ ድሓዘት ክንደይ ቶን ነዳዲ ድሓዘት ካብ ሕርሙዝ ናብ ቀይሕ ባሕሪ ክትሸሎ ተረኸበት መርከብ ጨውየም ኣለዉ ግን ኣብ ሚድያ ምፅዎ ናይ መን መርከብ እያ ሓንቲ ነዳዲ ዝሓዘት መርከብ ናይ ሶማል ፒራስ ከምዚ ገይሮም ገለ ኢሎም ወዲዮም ናይ ኤርትራ ናይ ሱዳን ናይ ገለ ይበሉን ንምንታይ እዮም ናይ ኤርትራ ድብሉ እርዳእኩም ደሎ ንምንታይ ኢዳ ኤርትራ ንምንታይ ተደልዩ ንሱ ዘይተሓስቱ ኩሉ ግዜ ተተቐቢልኩም ዜና ግን መርከብና ተታሒዛ ወኣበይ መርከብ ነራት ካታይ ትፈልጥ ወደይ ወሪድኩ ሓደሎ ሎቕማፅ ወደይ ኣብታ ዜና ድመፅእ ገለ ድብሎ ኣለኩም መርከብና ኤርትራ ተታሒዛ ኣላ ገለ ዶ ሃለውሎ ባይ ዘ ወይ መርከብ ኣይኮነን ኣብ ዓድኹም ጀርባ ዘለዎ ኣድጊ ኸማን ኣይነበረኩምን ከበይ ኢኻ ተምፆት ዘረባ ኣነ ግርም ይድብለኒ ጥዑይ ኣድጊ ገጫብ ኣድጊ ደይነበረካስ ብዛዕባ ሓደ መርከብ ናይ ኤርትራ ተንታኑ ኮይንካ መፂኻ መርከብ ናይ ኤርትራ ዋንነታ ንብረትነታ ናይ ኤርትራ ዝኾነት መርከብ ኣበይ ንብረትነታ ኣበይ ተመዝጊቡ በይናይ ናይ ፅዕነት መዝገብ ናይ ፅዕነት መስመርያ ተመዝጊባታ መርከብቲ እያ ትፈልጢኹም ምናልባት እዚ ናይ የብስ ንብሎ ናይ መሬት ትራንስፖርት ኣብ ውሽጢ ዓዲ ዝግበር ካብ ናብ ካብ ኣዲስ ኣበባ ንመቐለ ኣውቶቡስ ተሰቂልካ ናይ ተዓዲ መንገድ ትራንስፖርት እዩ ቁፅሪ ክንዲዚ ኣውቶቡስ ታርጋ ክንዲዚ ንመቐለ ተበጊሳላ ቁፅሪ ክንዲዚ ገለይሉ ይምዝግቦ ናይ ፅዕነት ካኣሎ ባች ዝኽፈል ዲዱ ቁረፅ ገለሎ ኸፍሉ መራኸብን ኣይሮፕላንን ክብገሳ ከለዋ ግን ብኢንተርናሽናል ደረጃ ምዝጉባት እየን እዚ ዓየንቲ መርከብ ናይ ኤርትራ እያ ነዳዲ ፅዒና ወይ ብረት ፅዒና ኣብዚ ኢንተርናሽናል ማያት ብሕጊ ተመዝጊባ ጉዕዞ ክትገብር ዋላ እንተዝኸውን ስኻ ሕዝነኩም እዩ ነይርዎ ከም ኤርትራውያን ክሕዝነኩም ነይርዎ ንብረትኩም ኳይሱ ንዓይ ኣብታ መርከብ ክንድፍረጥ ኣፍሲ ዋንነት ኣለኒ تا مركب دحرنا نبي حق نا إرترا تخوينا سوان نتعلني تا مركب نهز بإرترا ناي منجس إرترا يكون نهز بإرترا نبرتيو ولا خوينون تزخون كحزنكم يتقبوني رمبر بقى مسيخا نين تتحفل صبي قال اللهم قال ميدياتات أنا أيتنكم سلتبلن كم زقنا أمسلم خونبر بقى مركب تتحيزا لهم سي شمتهم عيدهم كتنتنو متيو هاي البحر إرترا بيني يريد كله خجبر دك إيشون يرو قال ماله دك أسكات عن جديف كهديهم كامل سيخابزي جديفهم برجند أول هاي البحر إرترا دك إيشون أن يحمر كنا تجويا واو تحزني هذي كده يدبلن جديف كهدي ما تخص دك إيشون خطبله بتعملوها زي تخص عملوه كسب حجي إتي إرترا توننو بحري شحن قلملن كيلومتر دلو جماجمنا إرترا كده مزاج بتعلم رأيه أنت معلتي أنت أقعد إموي فلتني أنت معلتي نايس أتا نبلش أقعد إموي فلتني أما مسمر ناتنا بإنترناشنال درجة كاب ناب بخلتي وجن كباب المندب ناب سويس كانال كاب سويس كانال لبام إمندل زخدا مراخب كل جزء حيلتات أتانا إرترا حيلتات بحرنا إرترا مستمسجون يوم زجرم عقم اللواء إرترا رأي وتوت إذا لو جورنال عقم حيل بحري إرترا أبسخلاصان قلنا